आज खालकन दोस भेट मतलब इके साहब पेट्रो के साहब टियो के साहब बंद टियो के बंद चोद दबन से पेट्रो के साहब बंद तो ये क्या ठीक है सुनो बार करो टियो से रुका ना ना तय करो ना रुका ना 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 दबा के मैसे खालकन टियो के बंद अच्छा اسلام علیکم ناظرین خوش آمدید چھو بی ایک میں چینل مزید ناو محمد مزن ون تاز تاز کی افوائی پیٹرول ہسا گو بند یہ زن کہ خلق سے نیرا کین ہیت بالٹین ہیت ڈبہ ہیت پیٹرول آنے اس دوپ اس کرو پمپ والے سن پان کات کیا چا حقیقت کین یہ افوائی لیکن تیل اس کرو یہ مسئلہ کات انگلیس جدید میں سے اس وچو اہند ون کیا اس اہد بارس مز کیا پیٹرول چھا واقعی بند گھن وول کی یہ افوائی چون دپان پیٹرول گھس کتنا بند تو یہ کیا ٹھیک ہے بارس آج کھالکن دوس ویٹ مطلب یہ پیٹرول گھس ٹیو گھس بند یہ کت ہاں کتھ افوائی یہ بول سا بول ہاں کیا أكيس دون دون سيلا غو إيشي فند يا فند كذا أشكرا أشكرا تيل سرقة نا نا تاكر نا ركوا نا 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 دوا كذا ما جاء تيل كو بند وراز وراي بمنا خالك تيل كذا بند أشا يتمن خالك غو إيشم كيس كات غو تويش دماغ تيل كو تويش دماغ كول تان تار بيشن بند وان كين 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 تلو تلو شيك چلو شکریہ بیما چھس کی ہم واسا ونو بیجا ونو بچو ونا یت کن کھال کم گاس امن گو آج میں باسا تین چھ اچھا اچھا چلو چلو شکریہ اپو یشی بول اسا بول ہاں کیا آج کل ایک دون دون سی الا گو یشی پھند یا پھند کو تھا اسکورا تیل سرکاو نا نا تا کرو نرکاو نا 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 دبا کدھے مجھے جا تیل کو بند اور ہے خلقہ تیل گئی بند اچھا یہ تمہیں خلقہ تیل اسم کس کا تیل اسم کا تیل اچھا تو اسی دیما تیل کھل تو اسی دیما کھل تو ہم تار پچھن بان وان کی کین چلو چلو ٹھیک چلو شکریہ بیما شوز کی ہم بسا وانو بیجا وانو بچو وانا یت کن خلقہ مگاس امن گو آج میں بسا تیل چھو اچھا اچھا چلو چلو شکریہ چلو چلو ٹھیک چلو شکریہ بیما چھس کی ہم واسا ونو بیجا ونو بچو وانا یت کن خلقن گاس